ملک دا بادشاہ ساݙے ہیں ٻیٹ دے وچ شکار کھیݙݨ آیا۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ، واہ۔ واہ سئیں۔ جݙاں شکار کھیݙݨ آیا تاں تیکوں اکثر تیکوں پتہ ہے پیا اتھاں شیخ لوگ زیادہ رہندن۔ جی ہاں، جی ہاں۔ کیوں جو کاباں کپیندن اور ٹوکرے بھردن، انہاں کوں وچیندن۔ ولا جیڑھا ہے نا او روزی اپݨا اتھائیں کماندن۔ ہاں۔ واہ سئیں واہ، واہ۔ انہاں شیخاں دے وچ ہک شیخݨی ہوئی بڑی خوبصورت ہئی۔ او جیڑھا نا بادشاہ دے اتے عاشق تھی ونڄے، اوکوں شکار کھلیندی رہ ڳئی۔ او جتھاں آہدا اتھائیں ویندی ہئی، ٻیڑی اوہا ٹھلیندی رہ ڳئی۔ بادشاہ آرام نال ٻیٹھا رہ ویندا ہا۔ تے کݙاہیں کݙاہیں کہیں نہ کہیں ویلے اوندو ݙیکھ وی گھندی ہئی۔ کیوں جو عاشق جو ہئی، او تاں بادشاہ ہا۔ ہاں۔ تے او ہئی شودی شیخݨی۔ شیخݨی۔ ایویں کریندے کریندے شکار کھلیندی رہ ڳئی اوکوں۔ تے دل وی اپݨا راضی کریندی رہ ڳئی۔ ایویں کریندے کریندے اونکوں جیڑھا نا اوندا ݙیہاڑاں ختم تھی ڳئن شکار دیاں۔ او اپݨے وطن لڳا ڳیا۔ جی۔ تے ایݙو شیخݨی پریشان تے مجبور ہوئے، کݙاہیں ولے ہا شہزادہ ݙیکھ گھناں، دیدار کر گھناں ہا۔ ہاں۔ ایویں مدت تھی ڳئے، ٻہوں مدت تھی ڳئے، گزردیں گزردیں ہک ݙیہاڑ ٹھڈا ساہ بھرے سی۔ آکھیس شہزادہ ہوویا، دیدار تے کروں ہا۔ ہاں۔ پاݨی دا گھٹ پلو ہے۔ پاݨی دا گھٹ ہے۔ وݙی حیاتی، وݙی حیاتی بادشاہ۔ خشکی تھی ڳئی ہے۔ ایویں مجبور تھی کے ٹھڈا ساہ بھرے سے، کہیں ویلے ویسے اوندا لشکر آندا۔ ہاں۔ موسم او ہووے جیڑھے موسم آئے ہے۔ جی۔ او شکار کھیݙا۔ ہاں۔ جیلے ݙٹھے دے انہیں پیریں تلے زمین نکل ڳئی، درکے انہاں دے اڳوں ول ڳئی ہے۔ شہزادے ݙٹھے، اے کتھوں فقیرݨی آ ڳئی ہے، بھئی ساݙے اڳوں لشکر دے اڳوں روک ݙتے سی ساکوں۔ فقیرݨی کیا منگدی؟ کوئی خیرات منگدی؟ کیا ہے تیری کوئی ڳالھ ہے؟ میں تاں میکوں نہیں سنڄاتا۔ میں کہا نہ، میں کہا نہیں سنڄاتا۔ ایویں بحث مباحث کیتی نے۔ اوں آکھے، میں کوئی تیکوں ڳالھ یاد ݙیویساں، آویسا؟ ہاں۔ اوں آکھے، میکوں ہا ڳالھ یاد ݙیوا، ݙیکھو شاید آ ونڄے۔ ہاں۔ ہݨ او شیخݨی کوں ڳالھ یاد ݙیویندی پئی شہزادے کوں تے کیا آکھے؟ کیا آہدی ہے؟ ہاں۔ توجہ کرو میرے بند اتے۔ تیکوں یاد ہوسی ایہو موسم ہا، تیکوں پار دی سیر کرائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ میں جھل جاں لاہیں آپ نہ پیا ہاں، میں ٻیڑی آپ ترائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ کلاٹ سݨے ہم کونجیں دے، کلاٹیں چاٹ چکھائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ میݙا طارق منہ تے چھینبھے ہن، میں لال چنی چھنبوائی ہئی، ٻہوں چس آئی ہئی۔ ایویں اوں آکھے، شیخݨی، فقیرݨی، میں تیکوں نہیں ڄاݨدا، توں مہربانی کر ساݙا رستہ چھوڑ ݙے۔ اوں آکھے، نہیں وی سنڄاتا؟ اوں آکھے، کائنا، کوئی ٻی ڳالھ تیکوں یاد ݙیواواں۔ اوں آکھے، بھلے ݙیوا۔ ہݨ فقیرݨی ولا ٻی ڳالھ یاد ݙیویندی پئی تے کیا آہدی؟ آیا ہاویں کول فقیراں دے ہو، میں تکڑے چھنڈک وچھائے ہم، حال سݨائے ہم۔ میں پٹیاں کھول تے انگلیاں توں کپ ݙاتریں دے ݙکھلائے ہم، حال سݨائے ہم۔ تیݙے منہ دو تک تک بوچھݨ دے، رو پاڑے پاند پسائے ہم، حال سݨائے ہم۔ میݙا طارق سر ہا جھولی وچ، بھوئیں لیکے مار ونڄائے ہم، حال سݨائے ہم۔ فقیرݨی آہدی ہے، ہݨ سنڄاتے ہی ہویا کہ میں کائنی سنڄاتا۔ اوں آکھیا، تساں کون تھیندے وے؟ کتھاں ٻہندے وے؟ کیا کریندے وے؟ اے ڳالھ تے سکینی کوں غصہ آ ویندے، کیا آہدی ہے؟ نہ مالک ملک زمین دے ہیں ہو، نہ مالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ اساں کانباں تاڑ کے ٻہندے ہیں، جھڑ جالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ایہا ڳالھ ہمیش توں کیوں پچھدئیں؟ تیکوں حال ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا دل ہے طارق جڳ وانگوں، ایہا ڳالھ ہے ٹوکرے ٻدھݨے ہیں۔ جی واہ، جی واہ، جی واہ۔ آکھے جی، مہربانی کر، میݙا رستہ چھوڑ ݙے، میں تیکوں نہیں سنڄاتا۔ اے کیا آکھے جی؟ حقی بھل ڳئی تاں حقی بھل ڳئی تاں اساں کی حل ہیں ہو۔ اساں مݨ دریا دے واسی ہیں، ارداسی ہیں۔ تیں ہک ݙینہہ پتݨ تے پچھیا ہا، میں آکھیا ہم اللہ راسی ہیں، ارداسی ہیں۔ اکھیں اکھیاں کوں ڄݨوایا ہا، اساں تسیاں ہیں، حبلاسی ہیں، ارداسی ہیں۔ ونڄ پچھو طارق کون ہیوے، نہ تاں مر ویسوں وسواسی ہیں، ارداسی ہیں۔ اے توجہ کریسو۔ اوں آکھے، فقیرݨی، میں تیکوں سنڄاݨ۔ واقعی تاں میکوں پار دی سیر کرائی ہئی، شکار کھݙایا ہا۔ مدت کولوں میں آ ڳیاں۔ جی، توں کیا چاہندی، کیا آہدی؟ کیا آکھے دی؟ توجہ کریسو۔ اوں آکھے، ہاں فقیرݨی آئی ہے تے توں جیویں آہدی میں اونویں کرینداں۔ شہزادے آکھے۔ اوں آکھے، ٻی تے میݙے کولوں کشے کائنی۔ پچھے اتھائیں جیڑھا ہک بند لکھیا طارق راشد صاحب، اوں دے حوالے نال او تاں سݨ۔ سارا بیت ملک، ٹھیک ہے، بورڈ میں بھلیا کھڑے۔ اے ملک سارا بیت تیݙا، جتھ دل آکھی ہنج رکھ تے ٻہہ۔ بݨ آپ مہاݨا ٻیڑی دا، بھانویں جھل تے ٻہہ، بھانویں پکھ تے ٻہہ۔ میݙی خلق دی دولت نہ تیݙے، او، بھانویں ککھ تے ٻہہ، بھانویں لکھ تے ٻہہ۔ میݙا راشد گھر دا گھر حاضر، ایں اکھ توں لہہ، ایں اکھ تے ٻہہ۔ کیا جن؟ ونڄ قاصد دلدار کوں گھن آ مونجھائیے، دل دے چین قرار کوں گھن آ مونجھائیے۔ ونڄ قاصد دلدار کوں گھن آ مونجھائیے، دل دے چین قرار کوں گھن آ مونجھائیے۔ تیکوں قاصد سوٹ پویساں لیدر دا، لیدر دا۔ تیکوں قاصد سوٹ پویساں لیدر دا۔ سوہݨے دی سرکار کوں نہ منہ تھئیے، دل دے چین قرار کوں نہ منہ تھئیے۔ ونڄ قاصد دلدار کوں نہ منہ تھئیے، دل دے چین قرار کوں نہ منہ تھئیے۔ قاصد سوٹ پویساں لیدر دا، لیدر دا۔ تیکوں قاصد سوٹ پویساں لیدر دا۔ سوہݨے دی سرکار کوں نہ منہ تھئیے، سوہݨے دی سرکار کوں نہ منہ تھئیے۔ قاصد دلدار کوں نہ منہ تھئیے، دل دے چین قرار کوں نہ منہ تھئیے۔ میں مونجھے نال حال ودا ہو، اے کون مسافر مونجھیندا، اے سئیں دیاں مونجھاں کیوں تھیون، اے منکر نافر مونجھیندا۔ میݙے گھر وچ مونجھاں نہیں مانجا ہو، میݙا در ہے وافر مونجھیندا۔ بس طارق مونجھاں مرشد ہن، جیڑھا تھیوے کافر مونجھیندا۔ یار دی مونجھ اچ قاصد مر نہ پوواں میں، پوواں میں۔ یار دی مونجھ اچ قاصد مر نہ پوواں میں۔ سوہݨے دی سرکار کوں نہ منہ تھئیے، چین قرار کوں نہ منہ تھئیے۔ ونڄ قاصد دلدار کوں